من سئے چار روچیں لوٹتگ یک چیزے نبشتہ بکنوں، بلے منی دست نہ رستگ۔ مرچی من پہ زورے وتی دل و دست یکجا کتگ انت تا یک چیزے نبشتہ بکنوں، بلے دنینگا من نزانگاں یہ دردا چطور نبشتہ بکنوں و چی نبشتہ بکنوں۔ من ہرچے نبشتہ بکنوں ہچ پائدہ ای نیست، چیا کہ نبشتہ کنگ چی گماں ہچ کم نہ کنت۔ بلے من اشیا حیرانوں کہ مئے بلوچستان مردمانی ناپگ زنگ و بزگی و بدبہتی برگ بیتگ۔ چیا کہ چوشیں روچے نیست تو وتی چماں پچ بکنے و پدا بیشی کہ ظلمے بگندے، وتی چم ارسیگ ببنت، چماں ببندے و واب بکپے۔ یہ پورے یک دروگے کہ تو بگوشے مرچی بلوچستان توکا ظلمے نہ بیتگ، چمے ارسیگ نہ بیتگ، ماتے گاریں چک رندا نہ بیتگ و ہزار دگہ مشکل۔ ما چچو بزگیں کہ مئے دل وشیں، مارا نمایندہ است، مئے حق واسطہ توارے چست کننت۔ آ چہ سراوان نمایندہ کہ دو روچا رند بارے کیا حال داتگ و سرپد بیتگ کہ چی بیتگ سراوان چو شلکیں مرد لوگ دپا بلوچ جتگ و کشتگ انت، دنگا سرپد نہ کہ چی بیتگ۔ اشی کہ لوگ دپ مصیبتا سرپد نہ، چطور یدگرانی مشکل حل کنت، ہدا وت رحم بکنت۔ یک نیمگے گجرانی توار درات، بلے درخشان و سعیدی کہ وت چہ ہمے مردمانی ذات و ونایتن توارے در نیات و دنینگا انچو ساکت انت پورا ہچ نہ بیتگ۔ بلکیں بگوشنت کہ یہ مسئلہ مئے حوزہ انتخابیہ مربوط نہ، بلے یہ یک دردے کہ پاکیں بلوچانی جان آسی دور داتگ و ربطے بہ حوزہ نیست۔ شما وت چہ ہمے مردمان، شما پیسر چہ اشی کہ نمایندہ بخش چہ بلوچستان ببے، شما ہم یک چہ ہمے مردمان۔ شمارا ہمے مردمان رأی داتگ۔ یعنی یک تسلیتے گوشگ چو گران ات؟ شما وہدے کہ وتی مردمانی درداں نمارے، وترا ہمدرد نزانے، شما چطور لوٹے پہ مردمانی واسطہ کارے بکنے؟ یہ مردم کہ تیر کنگ بیتگ انت، یہ ہم پہ وتی راج واسطہ مرد اتنت، ہم پہ وتی لوگ مردمانی واسطہ۔ یہ ہما انت کہ وہدے دشتیاری آپ چیرایت، اولی نفر اتنت کہ آتکنت پہ کمک۔ وہدے کہ شما نمایندہ پہ تایید صلاحیت واسطہ تہران وپتگ تے و مردمانی حیالا نہ ات۔ یہ ہمے مرد اتنت کہ وتی راج درد، وتی درد زانت و آتکنت پہ کمک۔ چو شما دابا نگوشت کہ مارا کار نیست، یہ مئے علاقہ مردم نہ انت۔ مئے مردم گلہ کننت کہ چیا وہدے یک سرباز یا شاماتے لگت، ایران درو سرپد بیت، بلے مئے بلوچانی ہون ریچگ بیت، کس سرپد نہ بیت۔ وہدے کہ مئے نمایندہ یہ ببنت کہ ہرچی بلوچستان توکا ببیت ساکت ببنت، بس پہ وتی جایگاہ واسطہ، شما چی گوشے؟ مئے حال بہتر بیتیں؟ دولت زانتیں بلوچ کشگ بہا کمتریں تا یک سربازے من شاماتے بجنوں۔ گڑا من جنوں کشوں کس ہبر نہ کنتیں۔ نمایندہ و مزنیں مردم منی پشت انت، رسانہ و شبکہ منی ہمراہ انت، گڑا من چیا بترسوں؟ بلے منی جست چہ مزنیں مردم و نمایندہ ایشیں کہ شما دنینگہ شپ نیما آگاہ بیتگے و ارس ریتکگ پہ وتی بدبہتیاں چو یدگر بزگانی دابا؟ شما دنینگا وتی برات گوارانی یا کہ مات پتانی چم دیتگ انت کہ ارسیگ ببنت؟ دنینگا شمئے لوگ مردم بے شاما وپتگ انت؟ شما دنینگا ہمے جیڑگانی توکا واب کپتگے؟ شما دنینگا یک رندے ہم گجر جست گپتگ کہ تو پرچا اشاں تیر کنئے؟ اشاں چک ہستیں، مات گوار ہستیں کہ اشانی انتظارا نشتگ انت؟ شما دنینگا یہ پکر کتگ کہ اشانی چکانی حال چی بیت وہدے کہ اش بکننت یہ پت پہ لنکی نگنا جنگ بیت؟ شما چیا دنیگا اشانی توار نہ بیتگے؟ و جست باز انت، بل درد گیشتر جستاں نہ الگاینت۔ چہ دیرا من ماتے پریات اشکتنت کہ گوشگا ات، اے ہدا، منی چک ہمے یکین ات، تو چیا چہ منا گپت؟ آ گریبیں مات نزانگا ات کہ آئی چک مزنیں مردمانی گوں نمایندانی گداری ءَ چہ آئی ءَ گپتگ۔ بلوچستان مردم تنیگ انت، آپ پہ ورگ نرسیت، بلے سکوتانی برکتا زمین سیر انت براتانی ونا۔ بلوچستان تسلیت۔